ہمارا ڈپارٹمنٹ کا ایک جو ساتھی یعنی کہ انتقال کر چکا ہے تو جونیئر ہے ہمارا ان کی تعزیت کے لیے ہم جا رہے ہیں اور دعا فرمائیں اللہ رب العزت ان کی قبر کو جنت کی باغوں میں سے باغ بنائے بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم امید کرنا تمام دوست ٹھیک ہو سن اسی ادھا مزیدار ویڈیو کرنے شروع ٹھیک ہے سٹارٹ یونیورسٹی کرنے پہ ٹھنڈے موسم دے چھڑ دو میں کو خیال کر رہا ہوں دے بعد بڑی سردی ہے یار تے کو سردی کیا لگدی بھی نہیں کو رب نماز کو نہیں لگدی کہن لگدی میں اتنی پڑھ دے کو سردی کیا لگدی اے پا جے تیرے بخار ہے نا تے کوئی ساری سردی تھا بھوت مار تے آ تک ہی رہنا تھا بالکل اے مجھے سردی بھی تکڑا ہے کہنے دی میں نوکر سی سارے نال دیکھ تو سردی بویں کیویں تے میرا سارا ریکویسٹ ہے گرلز بوائز نال بھی تساں ਹੀ ਪੂ ਤੇ ਨਰੋ ਬਿਲਕੁਲ ਹੀ ਪੂ ਤੇ ਨਰਾ ਤੂੰ ਬੈਂਗ ਜੋ ਕਿਤਾਬ ਥੋੜੀ ਜਰਸੀ ਅੰਦਰ ਅੱਛਾ ਅੱਛਾ ਹੀ ਪੂ ਤੇ ਨਾ ਨਰਾ ਜੋ ਵੀ ਮਤਲਬ ਇਤਾ ਥੋੜੀਨ ਤੇ ਮੈਂ ਜਰਸੀ ਨਹੀਂ ਬਹਿਣਾ ਬਿਲਕੁਲ ਸਹੀ ਗੱਲ ਬੁਖਾਰ ਆਵੇ ਤੇ ਰਿਕੈਸਟੇ ਕੱਲ ਤੂੰ ਜਰਸੀ ਸਵੜ ਪਾ ਤਾਂ ਵੀ ਹਾਂ ਉਹ ਦੇ ਚਾਚਾ ਹੀ ਫੂਦ ਮਾਰੀ ਵੇ ਯਾਰ ਹਾਂ ਦੇ ਚਾਚਾ ਹੀ ਫੂਦ ਮਾਰੀ ਵੇ ਯਾਰ ਫੂਦ ਮਾਰੀ ਵੇ ਇਕਬਾਲ ਦੇ ਨੌਜਵਾਨੋ ਸ਼ਹੀਨੋ ਤੇ ਬਿਹਤਰ ਇਹ ਜੋ ਵੀ ਤੁਸੀਂ ਗਰਲ ਬੁਆਇਜ਼ ਜੈਸੀ ਬਾਤ ਹੈ ਮਾਂ ਪਿਓ ਕੋ ਖੰਨਾ ਕਰੋ ਤੁਹਾਡੀਆਂ ਫੀਸਾਂ ਤੁਹਾਡੀਆਂ ਫੀਸਾਂ ਫੀਸਾਂ ਮਾਂ ਪਿਓ ਕੋ ਨਹੀਂ ਭਰੀਆਂ ਤੇਰਾ ਫੀਸਾਂ ਨਹੀਂ ਭਰੀਆਂ ਮਹਿੰਗਾਈ ਹੈ ਤੇ ਤੂੰ ਜਲਸੀ ਦੀ ਪੈਂਦਾ ਬੁਖਾਰ ਆ ਗਿਆ ਵਲਾ ਕਿਤੋਂ ਹਾਂ ਇਹ ਦੇਖ ਇਹ ਬੰਦਾ ਠੀਕ ਕੀਤੀ ਦੇ ਬਹੁਤ ਯਾਰ ਤੈਂ ਮਾਂ ਪਿਓ ਦੇ ਪੈਸੇ ਬਚਤ ਕਰਨੀ ਹੈ ਬਗਾ ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਪਈ ਉਹਦੇ ਨਾ ਅੱਲਾ ਨੂੰ ਹਿਦਾਇਤ ਦੇਵੇ ਤੇ ਜਲਸੀ ਵਗੈਰਾ ਪਾ ਦਿਆ ਕਰੋ ਯਾਰ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ صحیح حضور السلام علیکم یہ سوال پہ کچھ سردی کہنے لگی سردی ہے جوانی تیری پھٹ دی استاد کیوں نہ جی ہم جا رہے ہیں ہمارا ڈپارٹمنٹ کا ایک جو ساتھی یعنی کہ انتقال کر چکا ہے تو جونیئر ہے ہمارا ان کی تعزیت کے لیے ہم جا رہے ہیں اور دعا فرمائیں اللہ رب العزت ان کی قبر کو جنت کی باغوں میں سے باغ بنائے اللہ رب العزت ان کی مغفرت فرمائے اور ان کے درجات بلند فرمائے اور ان کے والدین کو صبر جمیل عطا فرمائے رب کریم اس تمام ڈپارٹ کو اس کے حق میں دل کی عطا گہرائیوں سے دعا کرنے کی توفیق عطا فرمائے اور کہاں جا رہے ہو کتنا میں نے حضور جی بس شکر الحمد للہ میں ہوں پہنچی پسند تھے امید کرنا تساں کو آتا یا یہ بلاگ ہے اچھا لگا اسے آخری ریکویسٹ دوست مزمن بھی سارے کلاس فیلوز ہیں یعنی سر ایک ڈپارٹمنٹ ہیں جونیئرز ہیں تو مکمل جڑے لوگ ہیں ان واسطے مزمن جو خصوصی دعا کرے سن تو اللہ تعالیٰ انہیں کو جڑا تپی دوست اللہ مقام عطا فرمائے تو صبر جمیل انہوں نے فیملی بھی صبر جمیل عطا فرمائے تو ملتے ہیں ایک نیکسٹ ولاگ دے وچ اللہ حافظ